إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه وخليله، أدى الأمانة وبلغ الرسالة ونصح الأمة وكشف الله بها الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. اللهم صلِّ وسلِّم وزد وبارك على هذا النبي الأمي وآله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كلام الله تعالى، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. معاشر المسلمين والمسلمات، إن من أعظم النعم التي جاء بها هذا الدين والتي اختص الله بها هذه الأمة وأعزها أعز ذكرها بهذه النعمة، وقد تحدثنا عن أهمية هذه الآية وهذه المعجزة، المعجزة الخالدة لرسول الله صلى الله عليه وسلم، ألا وهي القرآن، القرآن الكريم الذي فيه نبأ من قبلنا، وفيه حديث الأسلاف، وفيه قصص الأولين والعبر التي ذكرها الله سبحانه وتعالى عنهم، وفيه حكم ما بيننا وهو فصل لا هزل فيه، وهو الذي لا يخلق عن كثرة الرد، وهو الذي دائما يخرج منه العلماء الدرر ويخرجون منه العبر والأحكام، ولن ينقضي هذا إلا بانقضاء الدنيا. Ce livre qu'Allah سبحانه وتعالى nous a donné, ce prodige qui est entre nos mains, un prodige vivant qui reste toujours nouveau, il reste toujours à jour. Ce livre qui nous raconte les histoires de ceux qui nous ont précédés, les leçons à tirer de leur vie. Il y a dedans tout ce qu'on peut en avoir besoin sur le plan juridique, les prescriptions, comment on peut avoir une bonne relation avec celui qui nous a créés. Il nous projette dans l'au-delà et le jour où on rencontrera le Seigneur. C'est un livre qui ne devient pas inutile. Les savants sont toujours en train d'extraire des nouveaux ordres juridiques. Cela veut dire que ce prodige vivant restera jusqu'à la fin des temps. من النعم الذي جاء بها هذا القرآن هو أنه أرجعنا إلى الفطرة التي كان عليها الإنسان،
وأزال كل اللبس وكل الشبهات التي اعترت الإنسان في حياته عبر العصور. إذن الإنسان كان عايش على الفطرة، كان يعبد الله، كان يعرف أن له خالق وكان كيعبد هذا الخالق، ثم جاءت أمور وحوايج وهي تخربق الفطرة للإنسان، وجاء القرآن باش يعاود يرد الناس لذاك الأصل اللي كانوا عليه. ماشي جاء الإسلام باش يجيب شي حاجة جديدة، ما جابش شي حاجة جديدة. الإسلام جاء باش يرجع الناس للأصل ديالهم. Ce livre est venu pour enlever toutes les ambiguïtés qui ont pénétré dans les religions. Il est venu pour enlever toutes les associations pénétrées par des êtres humains ou là, qui ont rajouté dans la foi. Il est venu pour éclaircir tout ça, pour enlever tout ce qui est mauvais et laisser tout ce qui est bon. ولذلك سمي الإسلام، c'est pour ça qu'on l'appelle l'islam. ولذلك سيدنا يوسف عليه السلام quand il a atteint ce qu'il voulait, quand il a eu le règne sur l'Égypte, quand il était à l'apogée de sa réussite, il a fait référence à cette foi de l'instinct, à cette foi qui nous rassemble tous. Au moment où il a tout eu, il a tout acquis, ça veut dire qu'il est passé par énormément de problèmes et d'épreuves, et là, il est arrivé à la maîtrise, au pouvoir de l'Égypte entière. فاحنا اون اتون كو اي دوموندرا الله سبحانه وتعالى كي سوا بوكو بلو ابيزي اي كيل فيفرا بوكو بلو لونتون بور بروفيتي الماكسيموم او كونترير كونت ايلا سا اي ايلا بري لو ترون ايلا بري ايل دوميني صافي قبض كل شيء فقال ربي دعاء شويه يجب على الإنسان أن يلتفت إليه. On doit faire attention à cette invocation. ربي قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث. Il est en train de mentionner les bienfaits d'Allah سبحانه وتعالى sur lui. La première, c'est que lui a donné la royauté, mais une partie, parce que le roi, le vrai roi dominant sur cette terre, c'est Allah سبحانه وتعالى. قال ربي آتيتني من الملك، من بعد بعض شويه، انا ما كيملكش الارض، يدومين با تو. ربي قد اتيتني من الملك، اعطيتني الملك وجو غاني جو لو بوفوار. وعلمتني من تاويل الاحاديث، تو ما دوني سو بيان في دو بوفوار انتربريتي لي سونج. وشاك فوا كونت إل انتربريت ان سونج، إل سو رياليز. سيدنا يوسف، سي ان بروفيت، سي ان دون. Pour lui, c'est pas pour tout le monde. فاطر السماوات والأرض. C'est toi qui as créé les cieux et la terre. فاطر السماوات والأرض. أنت ولي في الدنيا والآخرة. Tu es mon allié dans ce bas monde et à l'au-delà. بمعنى هالنعم ديالك عليا وماشي نعمتي عليا غير بهاد النعم، هذه نعم خاصة. Ça c'est des bienfaits propres à moi-même. كاين انسان عنده نعم خاصه به، يا دي بيان في بور شاكان دونتر نو، وكاين دي بيان في دون اون اي توس يعني دودون اون بروفيت توس، اون اي توس اسوسيي في دي بيان في. بحالاش فاطر السماوات انت ولي في الدنيا والاخره، توف يعني هاد لو فيت دو كالله سبحانه وتعالى كخي لي سيو على تاغ، اون بروفيت On profite de ce ciel parce qu'il nous donne la subsistance, et on profite de cette terre, c'est elle qui nous donne, c'est la base de notre vie, c'est la source de notre vie. Et donc, il y a un bienfait général, il y a un bienfait exclusif pour chacun d'entre nous. Si
Chacun d'entre nous vit sur cette terre. Il ne sait même pas les bienfaits qu'Allah subhanahu wa ta'ala lui a donnés. Il ne sait même pas les bienfaits qu'Allah subhanahu wa ta'ala. L'anna, c'est, le problème, ce n'est pas de créer l'être humain. L'être humain, c'est facile de le créer. خلق الإنسان ماشي مشكل. ولذلك ناس حاولوا يديروا الكلوناج يخلقوا شي حاجة ماشي يخلقوها المهم يستنسخوا ils vont cloner des êtres humains ولا des tu peux arriver à faire ça ولكن créer non تستنسخ ولكن شنو هو الصعيب الصعيب هو توجد شي حاجة tu vas cloner quelque chose tu vas تستنسخ شي حاجة لا الأصعب هو خصك تخلق لهم البلاصة فين يعيشوا وتهيئ لهم الظروف لو بروبليم سي كو سكو تو فا فير سورتير تو دوا ميتر لاتموسفير كي فا بيرميتر ا سي كرياتور دو فيفر ماشي غياجي ودير وصافي لذلك اون اريف با ا غاردي توت انيمال كلوني علاش لانه يدوا افواغ une manière de vivre exclusive خصو يعطيوه اكسجين وخصو يعطيوه حراره تكون تمبيراتور امبيونت اكسيتيرا كيفاش غدير انت ولذلك ربنا سبحانه وتعالى قال لخلق السماوات والارض اكبر من خلق الناس la création des cieux et de la terre est plus importante que la création de l'être humain ولكن اكثر الناس لا يعلمون إذن النعم اللي كنشتركوا فيها سي اون نارييف با ا ديتيكتي لي بيان في د الله سبحانه وتعالى سور نو سكي نو دان سكي نو دون نو اي تو سكي نوزا دوني تو سكي لا دوني ا لتر هومان ا لومانيتي اون نارييف جامي اون ناريفرا جامي ا اتر ريكونيسون لان اللي ما عارفش بين ربي من عليه كيفاش غيدير يشكر الله Qu'est-ce que je vais dire? Comment tu peux être reconnaissant? Tu peux remercier ton Seigneur alors que tu ne sais même pas qu'est-ce que c'est que les bienfaits de ce Seigneur sur soi. Comment tu vas l'adorer? Comment tu vas te dévouer dans son adoration? Comment tu vas le faire passer en premier dans ta vie? Mais c'est impossible. Il s'en a dit, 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 ولذلك سيدنا يوسف علمنا قال فاطر السماوات والأرض أنا ما نسيتش بأنك خلقتي هذا الشيء كامل لنا وسخر لكم قال ربنا سبحانه وتعالى وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه سخر لكم c'est pour vous tout il a tout créé pour vous وسخر لكم البحر لتجري الفلك فيه بأمره même la mer c'est pour que les paquebots voguent d'une manière facile et fluide comme ça elles transportent les êtres humains elles transportent la marchandise et vous savez que le moyen de transport le plus utilisé sur terre c'est يعني لا فوا ماريتيم البحر هو اللي كينقل للناس حتى ان السفن كتوصل ل 5200 اكبر حاويه في العالم كتهز 25000 حاويه فكيفاش الانسان عايش وهاد النعم ديال الله سبحانه وتعالى نازله عليه من السماء والارض وما عرفهاش اذا celui qui n'arrive pas à détecter les bienfaits d'Allah subhanahu wa ta'ala sur lui et autour de lui il n'aura jamais cette possibilité d'être reconnaissant et si on n'est pas reconnaissant on risque d'être privé de ses bienfaits wa idh ta'adhana rabbukum la in shakartum la azidannakum Allah subhanahu wa ta'ala il a donné une information pour tout le monde. Et cette information, elle n'est pas propre pour ceux qui connaissent la religion. C'est pour l'être humain. Autant tu es reconnaissant, autant on te donnera plus. Autant tu es ingrat, autant on va t'enlever ses bienfaits. Un jour, ils seront enlevés. Peut-être demain, après-demain, Allahu a'lam.
Et je dis toujours et je répète, les gens qui sont malades aujourd'hui, ils sont atteints d'une maladie, hier, ils étaient en bonne santé. Et ceux qui vont tomber malades demain, c'est ceux qui sont en bonne santé aujourd'hui. راه الانسان اللي مريض اليوم راه البارح كان صحيح، كان تيجري وينقز، واللي غيمرض غدا راه هو الصحيح د اليوم، هو اللي غيمرض غدا. فا اوتون اون في با اتونسيون ا سي بيان في، اوتون سي بيان في ريسك دو بارتير. اي ليتر هومان، إل نو كخوا با طون كيلا با ايتي توشي باغ سا. كيقيس شي واحد كيمرض خوه، باه، تيقول ايوا ماشي انا بعيدة عليا، كيموت شي واحد وهذاك بعيد مسكين باش مات، كان مريض مسكين كان مريض. انا ماشي مريض. طيب اذا فسيدنا يوسف عليه الصلاة والسلام ابخي افواغ ديتيكتي مونتري ديتايي لي بيان في الله سبحانه وتعالى سور لوي اي Les bienfaits généraux dont tout le monde profite. قال قول عجيبة. On attend qu'il dit fais-moi vivre dans ce bienfait. يعني longtemps. قال لا توفني مسلما وألحقني بالصالحين. Au moment où il a tout atteint, il a réussi dans la vie. Le moment où il doit profiter le maximum, il a demandé à Allah سبحانه وتعالى de le faire partir de ce bas monde. لكن de le faire partir de ce bas monde à condition qu'il soit musulman, qu'il soit sur la voie d'Allah سبحانه وتعالى, qu'il soit croyant et que sa foi reste dans sa clarté, reste dans ses origines, ne change jamais, et que cette foi soit accepté par Allah subhanahu wa ta'ala, et que pour lui tout le bien de ce bas monde ne vale pas cette foi qui va lui permettre de rentrer au paradis. Tawaffani musliman. طيب شحال من واحد فينا كيقول يا ربي امتني على الاسلام وامت ابنائي على الاسلام، كيدعي كيقول يا ربي انا بغيتك منين توفاني من هذه الدنيا توفاني على الاسلام، وكيدعي بالصح، كيدعي بالليل وبالنهار، وكيدعي وليداته يموتوا على الاسلام ويثبتهم الله على الاسلام. وكان النبي صلى الله عليه وسلم كما عند مسلم وغيره عن ابن عمر قال كنا نسمع كثيرا رسول الله صلى الله عليه وسلم يقول اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك، اللهم يا مثبت القلوب ثبت قلبي على دينك. كان النبي صلى الله عليه وسلم chaque fois il répète cette invocation qu'Allah سبحانه وتعالى affermit son cœur sur la foi, sur la religion. Et que s'il y a une tentation, ne soit pas, cette tentation ne touche pas sa foi. Elle touche tout ce qui est matériel, ce n'est pas grave. ولا تجعل مصيبتنا في ديننا. Le plus important, qu'on ne soit pas tenté dans notre religion, dans notre foi. طيب حنا النبي صلى الله عليه وسلم علمنا بقوت اللي سي تريز امبورطون دو بارتير دو سو باموند سور سيت فوا سور الاسلام سور لا ريليجيون دو لانستان هومان دو الفطره. اش كيقول النبي صلى الله عليه وسلم؟ اصبحنا الصباح كل صباح بقوت اللي تريز امبورطون. انا ما اظن الناس كتقول هاد الاذكار، ما اظن، جو نو بونس با. Ils ont d'autres choses plus importantes que il y a le carburant, il y a les problèmes économiques. Mais tout ça, ça ne va pas tenir devant Allah subhanahu wa ta'ala. Il ne va pas nous interroger est-ce que vous êtes bien débrouillé sur cette terre, etc. Ce n'est pas ça. On n'est pas créé pour ça. Le bas monde, il est créé pour nous. Mais nous, on est créé pour l'au-delà. Le Sahara, la terre, nous sommes créés. Mais nous ne sommes pas créés. كنا مخلوقين لها كاع ما نموتوا، علاش غنمشيو؟ غنبقاو هنا. اون ني با كريي، اذا الفو غوفيغ توت شوز. النبي صلى الله عليه وسلم كيعلمنا، النبي صلى الله عليه وسلم يعلمنا، ينوزونسين كو شاك ماتان شاك سوار اون دوا ريبيتي سيت انفوكاسيون. بوركوا ريبيتي؟ لان الانسان
à force de vivre dans tout ce qui est aisance, il a tendance à oublier. Automatiquement, l'insan, il s'habitue. L'insan, il s'habitue. D'abord, quand tu dis à quelqu'un, il n'y a rien à faire. Ou qui dit, je vais vous faire, je ne veux pas. Je vais vous faire. Quand tu dis, je vais vous faire 20 euros. غيدوز واحد شهرين ثلاث شهور يشوف كتدخل الفلوس يقول لك اودي هذا الشيء اللي قلتي لي 20 راه ما قادش. علاش؟ لان ولات كتجيه قليله وكيشوف بان الناس كيربحوا اكثر. هذا طبيعي، سا سي كيلكو شوز كي نورمال دون ليتر هومان. اي سابيتو سي تو اي تو في ترافايي كيلكان 20 اورو او ديبار ابري ان موا دو موا يفا تو دير تو مو ليز. C'est injuste, tu dois me rajouter. Je dis, non, c'était un pacte entre nous. Non, non. C'est l'être humain. Il est comme ça. Fallait dire qu'à force de répéter la chose, qu'on a un contrat, on a un compromis, etc., ça fait au moins une manière de mettre ça à l'intérieur et de l'appuyer et de. Et qu'il soit quelque chose de naturel à l'intérieur, et chaque fois je suis réveillé et je ne suis pas insouciant. Faydek Nabi sallallahu alayhi wa sallam allamna nqulu asbahna ala fitrati l'islam. Asbahna ala fitrati l'islam. Tawaffani musliman asbahna ala fitrati l'islam. Ou fil-lil amsayna ala fitrati l'islam. وعلى كلمة الإخلاص لا إله إلا الله رسول الله وعلى دين نبينا محمد صلى الله عليه وسلم. Le plus important c'est les réponses sur les questions qu'on va confronter quand on est dans notre tombe. C'est les réponses. C'est chaque matin et chaque soir tu répètes les réponses. Est-ce que tu as déjà vu un examen où tu sais déjà les réponses? Mais ce n'est pas ça le problème. Le problème, c'est qu'il y a énormément de gens qui ne vont pas réussir à répondre. On va dire le Moussaïba. Un arf le souhait, ou arf le jawab, ou marie jawabj. Ou marie jawabj. Mais si ma radish injih fait l'examen ou récolte le flus, là, il va rester soit éternellement au paradis, soit éternellement en enfer. Fais-nous Allah subhanahu wa ta'ala an yaghfir lana, wa astaghfiruhu innahu al-ghafur rahim. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فسيدنا يوسف عليه السلام دعا ربه سبحانه وتعالى أن يتوفاه مسلما وأن يلحقه بالصالحين. إذن توفني مسلما وألحقني بالصالحين. فهو أثناء حياته كان يعيش على الإسلام، كان يعيش على التوحيد، وكان يرافق الصالحين، وكان يخالط المؤمنين المحسنين. فلا غرو أن يطلب الالتحاق بهم، لأن الإنسان إنما يأنس مع من يحبه، يأنس مع من يشابهه في الأخلاق وفي الأقوال وفي الأفعال، وهذا شيء طبيعي. Ça c'est quelque chose de naturel que l'être humain quand il vit sur une route et il va l'emprunter avec des gens et il souhaiterait être avec ces gens au paradis pour que vraiment sa joie soit complète. Il était avec eux dans ce bas monde. Il s'entraidait pour rester sur cette voie et pour être sur le droit chemin. À l'au-delà, ils seront ensemble. Par contre, ceux qui vont être sur un autre chemin, et c'est des copains et des amis, ils s'aiment. Mais
loin du droit chemin. Ils font ce qu'ils veulent. Le jour dernier, cette amitié et cette fraternité, elle tient pas debout. Ils vont s'insulter. Ils vont essayer de mettre le problème sur le dos de l'autre. Ils vont vraiment se disputer. Et chacun, il dit, c'est toi la cause. Et l'autre, il dit, non, c'était toi la cause, si tu étais quelqu'un de mauvais. فديك ربنا سبحانه وتعالى اللي بغى يعيش على الإسلام خصو اللي يعاونه. توفني مسلما وألحقني بالصالحين. توفني مسلما لأنني عشت على الإسلام. وباش إنسان يعيش على شي حاجة لا يمكن أن يفعل هذا وحده. خصو شي خليل، خصو شي صاحب. والصاحب ساحب. فقال توفني مسلما وألحقني بالصالحين. لحقني بهذوك اللي كانوا معايا في طريق الإسلام. إذن وألحقني بالصالحين. لذلك يجب على الإنسان أن يكون في طريق الصالحين، في طريق رسول الله صلى الله عليه وسلم، في طريق القرآن الذي هو منبع الصلاح. Faut qu'on suive ce prophète صلى الله عليه وسلم, le meilleur des pieux. On doit suivre ce livre où il y a la piété. ولذلك ربنا سبحانه وتعالى قال للصالحين ما حدكم صالحين حتى ينزل شي عذاب راه ربي ينجيكم وما كان ربك مهلك القرى بظلم واهلها مصلحون. Jamais ceux, les réformateurs, le jour où même la punition tombe du ciel ou elle provient de n'importe quel endroit, ils seront à l'abri. Lien Allah subhanahu wa ta'ala, jamais il va punir des gens réformateurs, des bons gens, parce qu'Allah subhanahu wa ta'ala, il est le généreux subhanahu wa ta'ala. إذن توفني مسلما وألحقني بالصالحين. هذه الدعوة نتاع يوسف ليه, ولكن عندنا دعوة أخرى للوليدات, les enfants. لأن le jour dernier, comme on vit ensemble dans ce monde, on va se rencontrer à l'au-delà. Et la grande perte, c'est que une partie rentre au paradis et une partie va en enfer. Ou là, tout le monde va en enfer, ou là, tout le monde va au paradis. فلذلك, le grand perdant, c'est celui qui perd soi-même et sa famille dans l'enfer. C'est-à-dire la grande perte. Merci de perdre un emploi, de perdre un marché, ou là, de ne pas gagner. Là, قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل. طيب علاش ربي كيقولنا هذا الشيء؟ راه باش نرجعوا له, باش نخافوا شي شويه, parce qu'on n'a pas peur de lui et lui il veut pas qu'on a peur pour s'éloigner, on a peur pour se rapprocher vers lui, pour ne pas transgresser les limites, pour ne pas outrepasser. هذا هو le but. هذا هو علاش مولانا. ولذلك بعد ما قال لك les perdants, ceux qui perdent soi-même et leur famille le jour dernier, اش قال؟ راه ils ont l'enfer, ils vont être éternellement en enfer. قال ذلك يخوف الله به عباده يا عبادي فاتقون. C'est vrai, Allah subhanahu wa ta'ala nous fait peur à travers ces versets pour qu'on le craigne, qu'on revienne vers lui. Voilà qu'il insan ila msha ou dkhul ou khurj ou msha ou aish fi dunya ou kishabu bi'annahu al-amr rah. C'est juste une rigolade, c'est pas une rigolade. C'est de la vérité. Innahu qawl laysa bihazl, il y a pas de la rigolade. Falidhalik لما قال ألحقني بالصالحين راه وليداته صالحين ومرته إن شاء الله صالحة والعائلة ديالو صالحة, هما الولا يدخلوا في الصالحين. والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء. ننظر إلى هذا الإسلام اللي كيجمعنا, الإسلام اللي غادي يجمعنا احنا ووليداتنا.
وغادي يكونوا وليداتنا صالحين والناس اللي كيمشيو معاهم صالحين باش كنتجمعوا مع الصالحين يوم القيامة، وما يبقاش ويوم القيامة يلعن بعضهم بعضا، يبقى الإنسان تيلعن والآخر تيلعنوا، يقول لهم أنتم قدمتموه لنا فبئس القرار، قالوا ربنا من قدم لنا فزيده عذابا ضعفا من النار. On s'insulte et on demande qu'Allah سبحانه وتعالى châtie plus celui qui nous a égaré ce jour-là. On est dans ce bas monde, on a encore le temps de revenir vers notre Seigneur سبحانه وتعالى. لذلك ربنا سبحانه وتعالى قال على سيدنا أم كنتم شهداء إذا حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي. إذن هذا on doit faire attention à notre descendance en leur inculquant l'importance de cette foi. لأن الإنسان كما قال رسول الله صلى الله عليه وسلم كل مولود يولد على الفطرة. Chaque être humain est né sur l'instinct humain, la fitra, l'islam. Et l'être humain, il intervient pour changer l'idéologie, la foi de l'être humain. Si tu le laisses, il va connaître son Seigneur, il va éviter tout ce qui est mauvais sur cette terre, il va faire tout ce qui est bon sur cette terre. Il ne va jamais agresser quelqu'un, il ne va jamais voler quelqu'un, il ne va jamais, parce qu'il sait que tout ça, ce n'est pas, ça fait pas partie de le bon, du bon comportement d'un être humain. Et tout le monde est d'accord sur que le bon comportement, c'est de ne pas faire mal aux gens et ne pas les agresser. Et dans هذا هو اللي طلب منا الإسلام. أننا on revient cet instinct اللي هو خلقنا الله سبحانه وتعالى عليه. كل مولود يولد على الفطرة فأبواه يهودانه أو يمجسانه أو ينصرانه. ما قال أو يسلمانه، رضوه مسلم، لأنه هو au départ il était sur l'instinct humain، وهذاك l'instinct humain هو الإسلام. Il sait ce qui est bon, ce qui est mauvais. Tu lui donnes l'alcool et le lait, il va automatiquement choisir par instinct le lait. هذا هو الفطرة. تقول له هاد السيد تقتلو تزهق له النفس، يقول لك لا ما دار لي والو، ما عنديش علاش تعدى عليه دير، يقول لك لا ما يمكنش، هذا ظلم، سي انجوست. هذا هو ليتر هومان. اون دوا روفونيغ ا سو بوان لا، وهو لو بوان او الله سبحانه وتعالى يفا نوز انتيروجي على الاسلام. اذا فنحن مسلمون حقا، اوني دي مسلمون، مي اون دوا افواغ لو كومبورتمون دان مسلمون. نسال الله سبحانه وتعالى أن يحيينا على الإسلام وأن يمتنا على الإسلام وأن يبعثنا يوم القيامة مسلمين وأن يحشرنا في زمرة المسلمين والصالحين. اللهم يا رب العالمين يا مثبت القلوب، نسألك أن تثبت أقدامنا وقلوبنا على هذا الدين. اللهم ثبت قلوبنا على الإسلام. اللهم إنا نسألك الثبات في الأمر ونسألك العزيمة على الرشد ونسألك شكر نعمتك ونسألك حسن عبادتك ونسألك يا ربي من خير ما تعلم ونعوذ بك من شر ما تعلم ونستعيذ بك لما تعلم إنك تعلم ولا نعلم إنك أنت علام الغيوب. اللهم إنا نسألك بأسمائك الحسنى وصفاتك العلى ونسألك بأنك أنت الله لا إله إلا أنت وسعت كل شيء رحمة وعلما. اللهم إنا نسألك أن تغفر لنا أجمعين وأن ترحمنا فوق الأرض وتحت الأرض ويوم العرض عليك. اللهم إنا نسألك يا رب العالمين أن تثبتنا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. اللهم لا تتوفنا إلا وأنت راض عنا. اللهم توفنا وأنت راض عنا. اللهم إنا نسألك أن تمتعنا بأسماعنا وأبصارنا وقواتنا وعقولنا ما أبقيتنا، اجعلها يا رب الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا، واجعل الجنة هي دارنا وقرارنا. اللهم ارحمنا فإنك بنا راحم ولا تعذبنا فإنك علينا قادر. اللهم إنا نعوذ برضاك من سخطك ومعافاتك من عقوبتك، وبك منك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا يا رب العالمين. اللهم اشف مرضانا وعاف مبتلانا واختم بالباقيات الصالحات أعمالنا. اللهم ارحم بفضلك جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات
الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات. هذه الفقيدة التي توفاها الله سبحانه وتعالى، نسأل الله أن يغفر لها وأن يرحمها وأن يتجاوز عنا وعنها. اللهم إن كانت محسنة فزد في إحسانها، وإن كانت مسيئة تجاوز عن سيئاتها. اللهم لا تفتنا بعدها ولا تحرمنا أجرها، واغفر لنا ولها يا أرحم الراحمين. اللهم يا هادي اهدنا، اهد قلوبنا للإيمان. اللهم اهدنا واهد أبناءنا وأبناء المسلمين. اللهم اهدنا وإياهم صراطك المستقيم. اللهم يا رب جنبنا وإياهم الفتن ما ظهر منها وما بطن. اللهم اجعلهم لنا ذخرا في الدنيا والآخرة. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب